السلام عليڪم ناظرين سنڌ الاجي ڄامشورو سنڌ الاجي ڄامشورو ڄامشوري ۾ هي شيون رکيل آهن توهان نظارو ڪندا هلو هي سنڌي ماڻهن جي ٿر جي پاسي جيڪي لنگي آهي ان جي چٽ سالي ٿر جي پاسي پراڻي زماني ۾ جيڪي سنڌي ۾ سنڌ ۾ جيڪي اوڏ هيا انهن جي اوڏڪي ڀت ۽ اوڏڪي مٽي اهي بت ٺهيل آهن اهي سبحان الله ههڙو مڙئي ٿورو تنهنجي اسان ڏي ايندي. استاد صاحب ڏنو صورت سهڻي سبحان الله سگهڙ استاد صاحب ڏنو شڪارپور ضلعو همايون شريف هي سنڌ جا اهي جيڪي آهن سي اهڃاڻ آهن اها سڃاڻ آهي سنڌ جي اها سڃاڻ آهي سنڌ جي. هي آهن ڪولهي، هن جي لاء لکيل آهي ڪولهي. ڀارت جا قديم رهاڪو هن وقت سڄيء سنڌ ۾ آباد. ڀارت جا ڪولهي، هي جنڊ آهي. جنڊ پيسندي جيڏيون ڪيڏو ڪيس کڻن. هاڻي ڏسو جنڊ آهي. هي جنڊ آهي، هي ڪولهي جيڪو آهي ماڻهو ڇاپيل آهي، مرد آهي. هنن جو جيڪو هلي چلي آهي، جتي آ، ٻيو ڪجهه آ. اهي ماڻهو ٺهيل آهن، هي ڪوڪڙو ٺهيل آهي ۽ هي انهن جو برٿ جو جيڪو آهي لنگي آ، لنگي جنهن کي چئجي لنگي آ. هي. هي آهن. هي گهر ٺهيل آهي. هي عورتون ٺهيل آهن. هي سڀ ڪجهه ٺهيل آهي. هي جيڪو آهي. هي دلا آهن. ڪورا دلا آهن. هي عورتون آهن. ۽ هي رليون آهن، هيء رلي آهي، هيء رلي آهي، هيء رلي آهي، هي به رلي جو قسم آهي، رلي آ ۽ هي به رلي آهي، رلي آهي، ان جو قسم آهي. هي پردا، برقعا، رليون ۽ هن کان پوء هتي جي وري سنڌ جا عظيم ڏاها انهن جا ڪتاب. سنڌ ماڻڪ موتي تنظيم پاران شاهه لطيف ايوارڊ سنڌ جو عظيم شاعر محترم سيد مرتضيٰ شاهه ڏاڏاهي اهو سائين اهو آ اهو سائين اهو آ هي ڏسو سنڌ جو جيڪو نمونو پراڻي وقت ۾ هيو اهي سڀ هتي توهان ڏسندؤ ۽ هي آهي پروفيسر شيارام ڦيرواڻي هي ان جو بت ٺهيل آهي واڻيي جو ۽ هي آهي شيخ اياز شيخ اياز جا ڪپڙا آهن ان جا ڪتاب ڊائريون بڪ هي ڪتاب اٿس هي آهي عبدالحليم حليم بروهي. جنهن جا ناول گهڻا لکيل آهن، حليم بروهي ان جا ڪتاب لکيل آهن گهڻا. ڏسبو ته هي وڏا وڏا ماڻهو جيڪي ٿيا آهن انهن جا آفيسرن جون پينيون، قلم، ڪتاب. هيء ڪا عورت آهي پروفيسر ڇا ڇا ڏسندو هي سڀ ڪجهه انهن جو آهي. لڙيو سج لڪن ۾. ۽ هي ڏسندا هلو، هي ڏسندا هلو، هي ڏسندا هلو سنڌ الاجي ڄامشورو، ڄامشورو ۾ سنڌ جا جيڪي هي تصوير هوندي منهنجي خيال ۾. اهو آهي ڀڳت ڪنور رام هوندو ۽ هي تصويرون ڏسندا هلو مولا جي نام صدقي وڃان. هي ماڻهو سڀ گذاري ويا آهن. هي سڀ ماڻهو گذاري ويا. انهن جا ڪتاب، انهن جون هي ٽوپيون، هي انهن جا ان زماني جي هي تلوار پئي آهي، انهن جا ٺپا، انهن جو هر شيء. هي وري آهي منهنجي خيال ۾ هي تصوير آهي هن جي شڪارپور وارو نصير سومرو، نصير سومرو. هي ڳائڻو علڻ فقير، سهراب فقير ۽ هي به انهن جو هي آهي سماٽ سنڌي قوم، نج سنڌي قوم، انهن جا هي نمونا ٺاهي رکيا اٿن. ۽ هي آهن ملاح ميربحر، لفظ لکيل آهي ميربحر، ميربحر لکيل آهي، ڏسو نه ميراڻي نه آهي، ميربحر لکيل آهي. ڏسو نه مينگهواڙ، هي وري مينگهواڙ آهن، جتيون ٽاڪين تي. ۽ هي وري بلوچ آهن، ٻروچ جيڪي آهن اهي، انهن جو جيڪو آهي انهن جا ساز و سامان، هي پکا هٿ وارا وينجڻا، هي گاڏي هٿ واري گاڏي، سنڌي گاڏي جيڪي آهي ان جو هي قسم آهي. ناظرين هن گاڏي کي مان به ڏاڍو هلايو ڏاندن تي، هر وهندا هئاسي، ڪاٺي وارو هر. هن جي چٽ سالي، هن جو واهه واهه سبحان الله جو رنگ اٿس. هي به جيڪي ٺهيل آهن تڪڙ آهي ان جي ڪري. هي جيڪي آهن هي عام سنڌي، هن درويشن عام سنڌي ڪري لکيو آهي. ڏسو نه ديڳڙي جي هيٺون اهي ٽانڊا نه آهن، اهو ڪو پٿر اهڙو آهي ڄڻ چئي ٿو باهه ٿي ٻري، اهڙو ڪو ٺاهيو اٿن. هي به بوتا آهي. هي لکيو اٿن ريٻاڙي، سنڌ جو قديم انسان. هي بت ٺهيل آهن، هي به ماڻهو نه آهن، بت آهن، بوتا آهن. هي ملاکڙو آهي، ملهه آهن، اهي ٺاهيا اٿن. مولا جي نام صدقي وڃان، هي رنگ مولا جو ٺاهيو اٿن. سبحان الله جو جهان آ. هي چوليون، چولا، هي اجرڪ، هي آهن تلوارون، پٿر آهن. مولا جو وڏو رنگ آ. سنڌ جو نقشو هي آ. سنڌ جو نقشو، سنڌ جي بيهڪ. هي تلوارون آهن. هي وري ان جي وڙهڻ جا سامان آهن. هي وڙهڻ جا سامان آهن. پراڻي زماني ۾ وڙهڻ جا سامان آهن. مولا جي نام صدقي وڃان. هي وري شيدي قوم جا آهن. هي ماڻهو جيڪي آهن شيدي قوم جا بس. هي وري دستار ته پير سائين واري ڏني اٿن. خدا کي خبر ان وقت ۾ ڪي ٻيا به اهڙا پائيندا هئا. هي پستول آهن، ڪارتوسي، ڪارتوسي پستول. اهو ان وقت ۾ وڙهڻ جو سامان. هي بندوق آهن. هي هن پليتي واري بندوق مٿان چاڙهي منهن ڏانهن ڀربي آهي، منهن ڀرڻي. هي منهن ڀرڻي آهي سنڌ لاجي، سنڌ لاجي ڄامشورو. منهن ڀري بندوق آ. اهو پراڻي وقت ۾ ڏاڍي هي به منهنجي خيال ۾ ڪو هٿيار آ الائي ڇا آهي. اهي ۽ هي جيڪي بندوقان آهن اڃا اڳ ۾ منهن ڀري کان اڳ ۾ هيء بندوقان هونديون هيون. پوء هي ڇريون ڪاتيون. مولا جو رنگ آ، مولا شهنشاهه جي نام صدقي وڃان. پٿر ٺڪر ان زماني جا هي سڀ هتي رکيل آهن ڄامشورو ۾. سنگت پوء ڏسنداسين ان ڳالهه کي. حالي ته اسان جو وڊيو پورو ٿيو. مهرباني ڏسي ڪمينٽ ڪندو دعا ڪندو. هي ڄامشوري جي سنڌالاجي جو ٻاهريون پاسو آهي ۽ هن ٻاهرين پاسي کي توهان ڏسندو توهان کي مزو اچي ويندو. هي باغ باغيچا ٺهيل آهن ۽ هي ان جو اندر وڃڻ جو گيٽ آهي اندر سنڌ الاجي ۾ پروگرام. مهرباني قرب يا عالم.